السلام علیکم everyone, welcome back to my channel. ما هستم سمیرا زاده، چینل تمام شما خوش آمدید. میگم انشالله که خوب باشین، جور باشین، هر جایی که هستین. امروز نه ویلاگ خو از ناشته صبح شروع کدم. دیگه اینجی پراٹا گفتم پخته کنم اور ام صبح هم اینجی حلوا گفتم بیل گرم کنم. ای حلوا است از مای سفر والا، حلوای سمنک اور د فریزر ایشته بودم. بس اینالی ما ایر گرم مونم، د نان نوش جان مونی. دیگه ازو بعد امروز که است ما یک بلوک شاپینگ کدنی استم. تا آخر ویڈیو ضرور کد از ما باشین. هر کس د چینل مه نو استه ضرور سبسکرایب کنین اور هر کس که سبسکرایب کده یک جهان تشکر. خب، اینجی بابه طاها که استه کم گاجر آورده بوده، که آلی سیزن گاجر استه. گفتم بیل گاجر خو زیاد آورده، اب چیزا تیار کنم، کم گاجر کا حلوا تیار کنم. دیگه ساتھ ساتھ پراٹھا پخته مونم اور چای تیار مونم اور که استه منی چینل ما گاجر کا حلوا ریسیپی شی استه. دیگه اگر شمو می‌خواین ضرور رفته سرچ کده سیل می‌تنین. بس ما ریسیپی شی رم کد شمو شیر مونم د زی ویلاگ خو. چای کده نوش جان ما آمدم خانه نانی خو، اولادای خو مونجی ایشتم، کد نانی خو آمدم شاپینگ. دیگه اینجی کم گفتی که شاپینگ کنی، روی فرشی د کار بوده. روی فرشی دیگه ما د مری‌آباد اینجگا ما سیل کدم، منی امزو دکان که خود ما روی فرشی گرفته بودم، دیگه اونجی ملاو نشدک، ازی گل ټکسا نبودک. بس یالی ما د سبزی مارکیٹ، دیگه امزینجی دو دنه روی فرشی می‌گیری. بس فاینل ما شمو نشان دم که کدام شی ر مو سلیکٹ کده. دیگه ازی کلر که استه، یعنی گری هم استه، بلو استه، دیگه لایٹ چیز استه، لایٹ براون استه، دارک براون استه. امزو دارک براون شی مو دو دنه گرفته، تقریبا دو دنه گرفته، کد یک دنه د اندرگئی داده کد شی، هر دوی شی ره 9000 گرفتم. دیگه از اونجی د مری‌آباد آمدم. دنه اینجی مو گرفته برای ابسوی خوار ما. دیگه اینا پلاستیک. یعنی گل هم است. ای غوریش که است دانه کم ڈیزاین چیز ما ولی. غوریش هم 350 روپیه، او ریزه د 300 روپیه، ډونگیش هم 350 روپیه. یعنی پلیٹ ازی که است، یعنی شش دانه شی نه؟ 1200 روپیه. یعنی شش دانه 6000 روپیه. غوریش زیاده، ډونگیش کمه، نه؟ فعلا چهار دانه منده نه، باز ما از این. هرچند خواستین البو دیگه اش که ازو بعد خواستین باز ما. پوریش چند؟ پوری چند غوری می‌خوای؟ شش دانه. شش دانه؟ اینم شش دانه دیگه. شش غوری ریزه. اینا شش. دسترخوان استه. چایا رنگ رنگ. ای چیز ڈرای فروٹس. امو می چیزه پلیٹ ڈرای فروٹس از ما که امزی چار کنجه است، دیگه ما امزی گرفتم. دیگه پرسان کده بود کامنٹ سیکشن که باجی بگین از کجا گرفتین. ای جان. صورت مکان آمده. آ جان. از کدام؟ خو، ٹھیک ہے. رنگا رنگا چیزا قندانی. دیگه اینی از جیزی از ما انزی ڈیزاین استه که نانیم داده بود. دیگه صبر کو، صبر کو مادر، این انزی ڈیزاین سو مادر آورده. دیگه چه خوبصورت گلاسا آمده. نه، چینی استه. صبر کو. چه خوبصورت کبا استه. خوبصورت اینجا اینا ریڈی میڈ. اینه مصرف. اینه ازی نمک دانه جزیز مسته. آنه نه. خو نه. اینه ازی ما چاردنگی برای جزی خو گشته بودم سنجی. دیگه اینیر ما گشتم برای خوار خو. ازی د کلراش استه زیاد خوب شسته، دانه 250. یک دم ما بریز خود خو میشه برای خوار. امروز ما آمده سر خاگا. سر خاگی باکولی تاها کد نور زارا بری فاتحه بگی. آن، چرا که بابوی دختر مایا. 1003 شمایا. ها جان. نه مادر کو نه. فاتحه مگی. دیگه نانه نذر تقسیم مونه. جان، بری، بری، بری. نخری خو. بری. بری. شابه. اینجا هم که استه نانیم چای آورده بود، یالی نذر ملاو شد مورا. آن، یک دیگه ملاو شد، مو نفر کلو بود دیگه، نانیم چای آورده بود. دیگه ملاو شد، خدا قبول کنه دیگه. نانیم هم نذر آورده بود، تقسیم کدی. نور هم ملاو شده، نور زارا چیز ملاو شده؟ کیک ملاو شده دختر مارا. زارا چیز ملاو شده؟ ولی مورا ایشته خانه. خوب شوق ماین زینجی. سن‌سیت چه معلوم میشه. حالی مورا ایشته خانه. دیگه هفته هم کم کم رئی است. جرسی، جرسی، جرسی. شاو ټایم هم کد بابی تاها رفتم، برای خو یک دن جرسی گرفتم. دیگه اینر ما گرفتم، خود خو برنیم پرایس چند بودک. دیگه منی ازی هر کلر شی بودک، خوب شسته، نو اومده، پرینتد استه. اور این بودک امروز نو ویلاگ. امید مونم خوش شمو اومده باشه. اگر خوش شمو چینل مو لایک کنین، کد فیملی اند فرندز خو شیر کنین. خدا حافظ، خیال خو بیلین، د دعای خو مورم د یاد خو، مو هم همیشه دعاگوی شما استه. انشالله که استه نیکست ویلاگ خو جلدی جلدی پوست مونم اور برای شما. Thanks for watching.